سب سمائے اس بات کو نہ بھولو سب کا یہی حشر ہے سچ یا کوئی نا قبر ہی قبر آج استاد غلام حسین دیتے کو روزہ بیٹھے اپنی قبر بڑھا رب دے اتنے سجدے چھوڑ جتنا قبر دے نانگ دے تک پچا سکتے میرے مٹھے نبی نے فرمایا سچ فرمایا کوئی نا قبر دے نانگ بے نماز نہیں ہے جو مسلح چیتے میرا مٹھا محبوب آدھے زمین دے پھوکا مارن قیامت تک حالت لے سوچتا صحیح دنیا دا بندہ آگے تو نہ ٹکی نانگ رات ٹپتا دہی ملائی نہیں لکڑ چاہت جڑ دی مطلب موزی جانور بیٹھا ہوئے ہیکڑو بچدی مٹھا نبی دیکھتے گئے تھے دنیا ساتھ لیکن خدا دے سجدے چھوڑی بیٹھے خدا دے گھر کو ویران نہ کر رہی تیرے پاس خدا دا گھر رہے ویران نہ کر رہی اور رب قرآن آتے قرآن فتل کا بیوتہم خاویہ سچے قرآن دیکھتا صحیح فتل کا بیوتہم خاویہ اک پٹ دیکھ ذرا نگاہ چاہ اچھی تان سے دیکھ ذرا یمن دے ملک کے ٹپ دے صحیح بڑے طاقتور جوان ہیں میں سویرے تھی درس لکھتے تو اتھے یادہ بیٹھا ہوں میں رتوں کا اتنی آیا دنیا والا میں کہا اک پٹ چاہ رب پاتے یمن دا سفر دے کر کہ کو قوم آتے اس دے محل اس سے 4000 سال تھی گئے انہیں دے بڑے حضرات دے گھر اجتی کھڑے تھے رب کو نراز دے کتے نے اللہ وسطہ حویلیاں گرا رہا وسطہ حویلیاں گرا رہا تو کیا چاہیے تو کیا چاہیے مسجد جو اذان تھی نہیں ٹائم کوئی نہیں گرا تو سوچ جوانی ہمیشہ دی نہیں بھی منہ تے مٹی